سلام كمي تصنحو زي خبركم من فتوات تخطاتلتي مدب سبوعين تايمس نسعبت امنت كريستنا انكو عن بعل تنساي ابصحكم اندابنا نلوم نابز حارنايم زرزر زيناتاتنا كرمي مسقارنا عند نتفاتهم نابخم كنبل بعي تقيتاتو ردا زمرحن نبعلو هزباو يان حرنا تقرأيلو زيسو عكال انصار الجنرال تادس ورد ورد نابك عالس كمزاتو قلسز قبرلوم سبر مجلسي قدمي حيد الدقائق زرقح لهم بزرزر ان ملكتو قداي كخون يوم بزي كم زيلون دخلو وقن جنرال تادس ورد كابيني جزيو من محدار تقرأي مسمت ياشو تتحيزو او زرقحو مجلسي ناي تقيتاتو ردا ناب تقرأي نخمس او عيد اقريبو لهم ابز قداي ون بزرزر نابخو من عربو حبريتاك هلو يوم زل على بروباغندا وحيل السرعة تقدف زخوانا عول سعيد تقرأي مئتاو سعيبو كبير قطع وليدير ابز قداي ون توسخ زرزر حبريتا نابخو مكنبلينا كوراتن فتواتن تخطاتلتنا نمدلوات ماسكع فصامه بمصنح كتكتاتلو اندعدمنا قلنا قولني لايك كومنت شير سبسكرايب نختقورو بتحتنا نحتتم نبر بريزيدنت جيزيو من محدار تقرأين اما خريق ادماء منيستر عبي قدات مبرع افريكا اي تقيتاتو ردان ابومبر ودب هزباويان حرنة تقرأي دكتور دبرتسين قبر بكيل نبعال تنساي عمل كيتوم نملا سعبت امنت كريستنا نينكو عبصحكم ملأخ تحليفهم كلتيان وقنات هزب تقرأينا بحدنات نخمس او عيز غربو انتخونم عبك اتصالي عبي زهلو صقامات بحبار نمسقار ونتا حبابير كام مسرح اندنات بكم زخونة مخرح حسابهم زرقهم اللوم اما خريق ادماء منيستر عبي قداي مبرع افريكان نبر بريزيدنت جزيو من محدار تقرأي اي تقيتاتو ردا ناب تقرأي نخمس او عيد قريب لهم بريزيدنت جزيو من محدار تقرأي جنرال تادسو ردم ابوانا وكناتا تقرأي ادهيبهم تمالي اب زرقح وصف حزبال مقلسي اي تقيتاتو ردا حاويسو بسانك تتفاتي روز نبر كناتات كاب تقرأي نزوصو عكادات ناب تقرأي نخمس او عيد قريبهم اللو تتصاو عيد انتا يمثل كم سعبنا بخم كبلهم بذقاطامي نبر بريزيدنت جزاو محدار تقرأي اي تقيتاتو ردا نتفتصمو صبو سرحان سخفلو ومسوعتن ابتخفوان مخاط حزب تقرأي هياو خوينو املا حزبتاتن عالمن كي قرط زقبرو ومستنكراو تقادلو حزب تقرأي كمسكنن سناي تمنيتو كقلسن تقرأي اب تقرأي قدن كي تقبر كترف زي قبا ناي كبرسنا سرعات كركون كالوت بتستفتر خونتات مخنيات زوصون عبدسنا سرعات كركون تقراين حزب تقراين مانم زخرقانان زهبنان زي كونس ناي كلاتنا تفتروا مسل مخانو كنراقاقص بشم حزب تقراي بتاعتنا يعدم بوليتيكاوي أتسلالفهم نمنصار سلطانم وحسن مكبار مرحتنا أفزقنيات دمنا مزفسسو أكلات مسلاف كابز جمريو كأن يملو يخون مبر أفزقنيات بركز بولو سدراج جغانو سوات مرد تنخيرهم داسم انكي فرسم آبت غري زسم عزلو زيناتات جن دم زنبويوم سانيتايزر اندابله بركز بلا من اسي اندات خطرم بركز بلا واقع خفيلوم عددا موتن مكران زخوانه حزبنا سانيتايزر ويد حرسم نايك قدماء منيستر دكتور أبي أحمد أما خار خوينو ترخبم تقرأي حاجر كتكون يم قدماء منيستر دكتور أبي أحمد ون أفزعت وانتعتوه أيام لتنان طيب إردوغان خونه فلاديمير بوتين ون فتسيمم كدحنوه أي خولن كبل زفوكر الزنبرة أي تجيتاتو ردم نفخرو تخطيلهم اقرو زسعبو بركز بولو من عسي تقرأي درار عرر خوينم كبور مسوعات كفيلهم يم يخون مبر إذ خلو فكرو اندا سمعو كختر وصنحو أي تجيتاتو ردم أبت صباح مسوعات إذن جغانم تلاخي قدماء منيستر دكتور أبي أحمد خوينو كالقليليوم بزي لبوس تسبره حزب تقرأي إذ خلو زينا سمعهم تشعريرون حافيرون رئيسون أدنينو أبزر كبلوان حزخ كاليه لبس سبر زينا سمعي لهم عبالعلي موت حزب تقرأي فكرو خاسم عزنبرم بموت جغانو مرحتنا ون كخرع راسر أزنبرة أول سعيدم أب مريت تقرأي نمرقاز
ልዕሊ 2 ዓመት ክወስደሉ ይኽእልን ኣወል ስዒድ ኣብ ውሽጢ 2 ዓመታት ፈታውነ ደላይ ሰላም ትግራይ መሲሉ ቅልቅል ዝበለ እንትኸውን ጆኖሳይድ ትግራይ ካብ ዝዘወሩ ላዕለዎት ፕሮፓጋንዲስት ሓይልታት ስርዓት ግደፍ እንከሎም ዝፈጸሞም ግፍዕታት ኣብ ውሽጢ ሒደት ዓመታት ክርስዑ ብምኽኣሎም ብወገን ትግራይ ኣዝዩ ልቢ ሰብር እዩ መስዋዕት ጀጋኑ ሰራዊት ትግራይ ከም በየናይ መልክዕ እዩ ክምዘን ብርግጽ ኣወል ስዒድ ኣብ መሬት ትግራይ ዝተረኣየ ምስ ኣክቲቪስት ልፍዓተይ ተስፋለኒ ወይ ከዓ ብርሃነ ገብረ ገርግስ እንትኸውን ይኹን እምበር ኣብ መሬት ትግራይ ኣትዩ ከም ልቡ ንኽንቀሳቐስ ዝፈቐደ ሰራዊት ትግራይ መንግስቲ ትግራይ ግን በዚ ጉዳይ እዚ ካብ ተሓታትነት ከምልጡ ኣይኽእሉን እነበዓል ጌታቸው ረዳ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጆኖሳይዳል በደል ዝፈጸሙ ኣካላት ብነፃ እንትለቁም ኩላትና ሓዚና ልብና ተሰቢሩ እዩ ሕዚ ከዓ ካሊ ጆኖሳይድ ፈጻሚ ኣካል ከም ጀግናን ከም ንጉስን ኣብ መሬት ትግራይ ብኸብሪ ኣቀባብላ እንትግበረሉ ከም ምርኣይን ላዕሊ ልቢ ሰብር ነገር የለን ብርግጽ ኣወል ስዒድ ናብ ትግራይ ንኽመጽ መንግስቲ ትግራይ ኢድኣታውነት የብለየን ክብል ዋላ እኳ እንተኽኣለ ኣብ መሬት ትግራይ ኣትዩ ከም ልቡ ንኽንቀሳቐስ ከም ምፍቃድ ዝበለግን ኣዝዩም ዝሕዝንን ልቢ ሰብርን ነገር የለን ኣብ ኩናት ትግራይ ከቢድ ዋጋ ከፊሎም ከቢድ ጉድኣት ዝበጽሖም ጀጋናት ሰራዊት ምክልኻል ትግራይ እስካዕ ሕዚ እኹል ሕክምናዊ ግልጋሎት ኣይረኸቡን ሙሉእ ጥዕንኦም ኣይተሓለወን ተመዛበልትና ናብ መረበቶም ተመሊሶም ህይወቶም ክመርሑ ኣይኽኣሉን ኣብ ስደት ዝርከቡ ኣብ መከራ ዝርከቡ ሕወሓትና እውን መከሮም ተጠናኺሩ ቀፂሉ ኣብ ዝርከበሉ እዋን ግዝኣታዊ ሓድነት ትግራይ እንከይተረጋገጸ ብርክት ዝበሉ ጀግና ስድራ ስዋዕቲ ህዝብና እውን እስካዕ ሕዚ መርዲ ደቆም ብሓፈሻ ድሃይ ደቆም እንከይፈለጡ መጻኢ መዓልትታት ኣብ ዝቆፅረሉ እዋን ከምዚ ዓይነት ልቢ ሰብሩ ዜናታት ካብ ምስማዕ ንላዕሊ ዘሕዝን ነገር የለን ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ኣወል ስዒድ ናብ ትግራይ ምምፁ ኣብ ፖለቲካዊ ኣሰላለፋ ትግራይ ከም ረብሓ ዶ ትርእዎም ከም ውርደትን ሕስረትን ቃልስና بنبر بريزيدنت ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣይተ ጌታቸው ረዳ ዝምራሕን ንባዕሉ ማዕኸላዊ ኮሚቴ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ እንዳበለ ዝጽውዕ ኣካል بريزيدنت ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ወዲ ወረደ ትማሊ ካቢኔው ዕላው ምግባሩ ሲዒጉም ተሪር ዝተባሃለ መግለጽ ዘርጊሑም እቲ ቅድሚ ሒደት ደቃይቕ ዝተዘርግሐ መግለጽ ከም ዝስዕበ ቃል ብቃል ናብኹም ክናብል በቀዳምነት እንመላእ ኣመንቲ ክርስትና እንኳን በዓል ትንሳኤ ኣብጽሐኩም ከም ዝፍለጥ ኮርን ልዕሊ ኮርን ብዝበሃል ዘይ ሕጋዊ ወርድያ ጉጅለ ኣደመ ብዝተመሓላለፈ ዘይ ምዕሪ ውሳነ ምክንያት ኣብ ትግራይ ወተሃደራዊ ዕልባዊ መንግስቲ ካብ ዝካየድ ዛጊድ 4 መዓልታት ደፊኑሎም እቲ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ተስፋ ተጋሩ ዘጸልመተን ደቂ ትግራይ ውን ክበታትን ዝገበረን ውሳነ ዋላ እኳ እንተኾነ ፌደራል መንግስቲ ነቲ ዝተኻየደ ዕልዋ መንግስቲ ናብ ሰላማዊ መልክዕ ንምቕያር ግዜ ስልጣኑ ዝመልአ ፕሬዝደንት ጌታቸው ረዳ ብምልዓል ሓድሽ ፕሬዝደንት ክስይም ብምግባር በስምምዕነት ፕሪቶሪያ ዝሓሸ ተሳትፎ ውዳበታት ኣካል ዘረጋገጸ ሓቋፊ መንግስቲ ክጣይሽ ከም ዘለዎ በቲ ዝተሰየመ ፕሬዝደንትን ካልኦት ናይ ፌደራል ኣካላትን እንዳተገለጸ ጸኒሕ እዩ ንሕና እውን ከም ውድብ ዝሓሸ ሓቋፋይ መንግስቲ ንኽጣይሽ ምዝምልከቶም ኣካላት ክንረዳዳ ፈቲና ኢና ዋላኳ ምስ ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ክግበር ዝተሓሰበ ምይጥ እንተዚሰመረ ካብዚ ሓሊፉ እውን ንኹሎም ተደራደርትን መደራደርታ ኣካላትን ግልጽ ጸውዒት ኣቕሪብና ኢና ተኾነ ግን ንጸውዒት ውድብናን ዝተሓበረ ኣንፈትን ንጎኒ ብምቅዳፍ ሓድሽ ፕሬዝደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ንናይ ሓደ ፍንጫል ዘይሕጋዊ ጉጅለ ድሌት ጥራሕ ብምድማጽ ናይ ህዝቢ ትግራይ ስምዒትን ድሌትን ዘየማለም እታ ዝርከባ ተጀሚራ ዝነበረት ሓቋፋይነት ንድሕሪት ብዝመልስን ሓድነት ህዝቢ ትግራይ ብዝኸፈ ብርኪ ዝዘርግን ናይ መንእሰይና ናይ ለውጢ ተስፋ ዘጸልመት መንገዲ ብምምራጽ እቲ ካቢኔ ክጣይሽ ተገይሩሎም እዚ ከምቶም ወለድና መሲሎሞ ዝሓድሩ ኣብ ልዕሊ ድኽነትን ምራኽቲ ሞተን ከም ዝበሃል ኮይኑ ትግራይ ሕዝውን ካብቲ ኣትያቶ ዘላ ጸገም ከይትወጽ ጀነራል ታደሰ ምስ ሓደ ጉጅለ ወጊኑ ዘይሕጋዊ ውሳነ ኮርን ልዕሊ ኮርን ዘተግበረ ዘይሓቋፋይ ካቢኔ መስሪትሎም እዚ ተግባር ነቲ ብተደጋጋሚ ብሚድያ ዝግለጽ ዝነበረ ትግራይ ሰዕራይነትን ተሰዕራይነትን ዘይብላ ናይ ኩሉ ትግራዋይ ክትከውን እያ ዝብል ተስፋ
ተስፋ ዝተገበረሉ ሓሳብ ዘተግበረ ዘይኾነስ እቲ ንኽልተ ዓመታት ብሕብኢተይ ዝፍጸም ዝነበረ ሽርሒ ዘግህደ ኮይኑ ተረኺቡሎም ማእኸላይ ኮሚቴና እቲ ተጣይሹ ዝበሃል ዘሎ ንብዙሓት ኣረኣያታት ዘግለለ ካቢነ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ሓዋፋይን ንኹሉ ብዘሳትፍ መንገዲ ብቁልጡፍ ክመዓራረ ጸውዒትና ነቕርብ እዚ እንተዘይ ኮይኑ ግን ባህግን ድልየትን ህዝቢ ትግራይ ንምምላእ ህዝቢ ትግራይ ኣብ ልዕሊኡ ተጻዒኑ ካብ ዘሎ ድሕር ጉጅለ ሓራ ንምውፃን ክንብል ኩለ መዳይ ቃልስና ኣሕይልና ክንቀጽል ንመላእ ኣመራርሓ ኣባላትና ህዝብናን ንመንግስቲ ፌደራልን ማሕበረሰብ ዓለም ብግልጺ ክነፍልጥ እንደሊ ክብል እቲ መግለጺ ይሕብር